سوہݨے محبوب دی آمد دا بابرکت مہینہ ہے۔ سوار دا ݙینہہ ہے، حضور دی آمد دا ݙینہہ۔ کوئی لمبا چوڑا خطاب نہیں ہے، 15 منٹ، 20 منٹ انشاءاللہ۔ ذرا سبحان اللہ اچی سݨاؤ۔ حضور دی آمد دے اتے قرآن پڑھو، حدیث پڑھو، تاریخ پڑھو، جیڑھی شے پڑھو، قرآن ایہو ݙسیندے، حضور دا فرمان ایہو ݙسیندے، تاریخ ایہا ݙسیندی ہے، تفسیر ایہا ݙسیندی ہے۔ ہکو شیطان ہے جیڑھا رنے، باقی ہر بندہ، ہر انس، جن، فرشتے حضور دی آمد تے خوش۔ جیڑھا ٹھردا ٻیٹھے مزید سبحان اللہ۔ ابلیس، شیطان، جیڑھا حضور دی آمد تے رووے، او ابلیس ہوندے۔ جیڑھا حضور دی آمد تے رووے، منبر رسول تے ٻیٹھاں، خانپور دا معتبر سٹیج ہے۔ میں ول عرض کیتی ہے، جیڑھا حضور دی آمد تے رووے، او ہے ابلیس۔ جیڑھا محمد دی آمد تے خوشی تھیوے، گانڈھے ݙیوے، نغارے وڄاوے، خوشیاں ہی کرے، منادیاں ہی کرے، اللہ اوکوں بݨا ݙتے سید الملائکہ جبرائیل۔ ٻولو نا سبحان اللہ، جیکوں سمجھ آ ڳئی۔ روح الملائکہ، جیڑھا فرشتیاں دا وی استاد، ول فرشتیاں دا وی سردار، سید الملائکہ۔ فرشتیاں دا استاد وی ہے، فرشتیاں دا سردار وی ہے۔ اوندے کولوں کہیں پچھیا، اللہ تیکوں کتھ واسطے بݨائے، کیوں بݨائے؟ تیݙی تخلیق اللہ کیوں کیتی ہے، کتھ واسطے کیتی ہے؟ جناب سیدنا جبریل علیہ السلام کوں پچھیا، اللہ تیکوں کیوں بݨائے، کتھ واسطے بݨائے؟ تیکوں بݨاوݨ دی رب دی وجہ کیا ہے؟ او آکھیا، خلق الجبرائیل لخدمت النبی۔ اللہ، میں جبرائیل کوں محمد دے قدم چمݨ واسطے پیدا فرمایا۔ جیڑھا ٹھردا ٻیٹھے ذرا سبحان اللہ۔ اللہ، میں جبرائیل کوں محمد دی خدمت واسطے بݨایا۔ اللہ، میکوں محمد دی نوکری واسطے بݨایا۔ اللہ، میکوں محمد دی نعلین چاوݨ واسطے بݨایا۔ کیونکہ مورخین لکھدن، معراج آلی رات حضور جیڑھی سواری تے سوار ہن، اوندی مہار جبرائیل دے ہتھ اچ ہئی۔ جیڑھی سواری تے حضور سوار ہن، اوندی مہار جبرائیل دے ہتھ اچ ہئی۔ اللہ جبرائیل دے ہتھ اچ محمد دی سواری دی مہار ݙے تے ثابت کر ݙتے، جیڑھا اتے ٻیٹھے اے آقا ہے، جیڑھا مہاراں چھکی ودے اے غلام ہے۔ ہے کوئی نہ ٻولو ذرا۔ اوئے حضور دے نال محبت رکھݨ والے مسلمانو، اساں تاں ہکو پڑھے، ہکو سݨے، ہکو سکھے۔ کائنات اچ ہک ذات ہے جیڑھی حضور توں افضل ہے، او خدا دی ذات ہے۔ باقی کائنات دا کوئی نبی ہے تے بھاویں رسول ہے، سارے محمد کولوں تلے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ٻولو۔ سبحان اللہ۔ میں کہ ہکو ابلیس رنے، جیڑھا ہݨ رووے او کون ہے؟ جیڑھا ہݨ رو کے میلاد کرے، جیڑھا حضور دے میلاد دے جھنڈیاں کوں پٹ سٹے، او موذی کون ہے؟ جیڑھا حضور دے میلاد دے جھنڈیاں دی، اشتہار دی، کارڈ دی بے حرمتی کرے، او کون ہے؟ ݙس۔ تیکوں منݨا پوسی، او ابلیس ہا جیڑھا محمد دی آمد تے رنے۔ اے ذریت ابلیس ہے جیڑھے محمد دے میلاد توں رکے۔ سبحان اللہ۔ سمجھ آ ڳئی ذرا؟ ذرا سینے دا زور لا کے سبحان اللہ۔ کہیں ول ٹھیک نہیں آکھا، سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں۔ سبحان اللہ۔ میں تاں عرش والے خوش ہن، فرش والے خوش ہن، جنت خوش ہے۔ اللہ فرمائے، جبرائیل، جہنم کوں بند کر ݙے۔ اڄ جہنم کھلی نہ ہووے، عذاب کھلا نہ ہووے، اڄ بھا کھلی نہ ہووے، اڄ رحمت ہی رحمت ہے، نور ہی نور، فیضان۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ زمین و آسمان نور کوں منور کر۔ جھنڈے چا کعبے دی چھت تے لا، مشرق لگ اے جھنڈیاں دا ثبوت۔ بولو سبحان اللہ۔ سبحان اللہ۔ اے ہی جھنڈیاں دے ثبوت۔ جیڑھے توں جھنڈیاں دے ثبوت ودا منگدیں۔ کتھاں لکھے کھڑے؟ پی ٹی I دا جھنڈا لاوݨ کتھاں لکھیا کھڑے؟ نواز شریف دا جھنڈا چاوݨ کتھاں لکھیا کھڑے؟ ٻوݙے نہیں مردا۔ تیکوں اعتراض ہی محمد دی میلاد تے جھنڈے تے۔ حلال دا بݨ تے حلالی ہووݨ دا ثبوت ݙے۔ جیڑھے ویلے ربیع الاول شریف آوے، جھنڈے چاتے کر، حضور دی آمد تے خوشیاں منایا کر، پتہ چلے حلالی ودے تھیا محمد۔ بول سبحان اللہ، اچھی آواز۔ سبحان اللہ۔ ایویں ہے کوئی نہ، ذرا سبحان اللہ، اللہ اچھی آواز۔ اللہ فرمائے، جبرائیل، جی رب جلیل، اڄ کوئی بھی عورت، کوئی مرد مایوس نہ تھیوے۔ اللہ کیا کرا؟ فرمائے، میرے یار دی خوشی ہے، ونڄ ساریاں کوں پتر ݙے آ۔ اللہ فرمائے، پتر کون ݙیندے؟ مالک توں ݙیندے۔ دھی کون ݙیندے؟ اللہ، او وی توں ݙیندے۔ فرمائے، پتر کوں دھی، دھی تبدیل میں کر سڳدا کوئی نہ؟ فرمائے، مالک، توں جیڑھا کجھ چاہویں کر سڳدے۔ جبرائیل عرض کیتی، ہے اللہ، جنہاں دے پیٹاں اچ پہلے دھیاں آ چکے ہن، انہاں کوں کیا کراں؟ اللہ فرمائے، عرب اچ دھی کوں معیوب سمجھا ویندے۔ جہلاء دے زمانے دے اندر حضور دی آمد توں پہلے حضور فرمائے، دھیاں کوں زندہ درگور کر چھوڑیندن، دھیاں کوں مار چھوڑیندن، دھیاں کوں عیب سمجھا ویندے۔ لہذا کیونکہ انہاں دی روایت وچ دھی ڄمے انہاں دے منہ گندے تھی ویندے ہن، منہ چہرے خراب تھی ویندے ہن۔ اے تاں حضور نے فرمایا، من جاء ربہ بنتین جاء یوم القیامۃ انا و ہو۔ حضور فرمایا، اللہ جیکوں ݙو دھیاں ݙیوے، انہاں کوں پالے، انہاں دی پرورش کرے، انہاں دی شادی کرے، اچھی تربیت کرے، فرمایا، قیامت والے ݙینہہ میں محمد دے رلے جنت وچ ایویں کھڑا ہوسی جیویں۔ نعرۂ رسالت، نعرۂ سبحان اللہ۔ نعرۂ حیدری، جشن عید میلاد النبی، سیدی مرشد۔ توجہ ہے نا ذرا؟ سبحان اللہ ذرا اچی لاؤ ایک دفعہ۔ جیڑھا ٹھردا ٻیٹھے ذرا سبحان اللہ۔ سمجھ آئی نا؟ اللہ جنہاں دے پیٹ اچ پہلے دھیاں آ چکے ہن، اللہ فرمائے، میں اجازت ݙینا، میری قدرت نال ماواں دے رحماں دے وچ او دھیاں کوں پتر اچ تبدیل کر ݙے، میں کر سڳدا۔ میں خدا کر سڳدا۔ پتر کوں دھی، دھی کوں پتر میں بݨا سڳدا، تاکہ میرے یار دی آمد ہے، جیندے گھر دھی ڄمی، ہوندا منہ گندا تے خراب ہوسی۔ میں تاں میرے یار دی خوشی دے اتے چاہیدا چہرہ مرجھایا ہویا نہ ہووے، پتر ونڈ ݙے تاکہ سارا عرب خوش تھی ونڄے۔ ݙسو، اللہ تاں پتر ونڈ تے میلاد کیتے۔ ایݙو والے سبحان اللہ۔ اللہ تعالیٰ، علامہ صاحب، پتر ونڈ تے میلاد۔ اللہ جبرائیل کوں نوکر محمد دا بݨا تے میلاد کیتے۔ کیوں حضرت امیر خسرو فرمایا، خدا خود میر مجلس بود، اندر لامکاں خسرو، محمد شمع محفل بود، شمع جائے کہ من بودم۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم دے زمانے دے اندر کجھ لوگ قید تھی ڳئے حضور دی بارگاہ اچ۔ حضور دی نگاہ پئی ہک عورت دے اتے، جیندا سر ننگا ہے، سر تے دوپٹہ بوچھݨ نہیں۔ حضور دی نظر پئی اوندے اتے، حالانکہ او خود ہی کافر ہے، کافر دی بیٹی ہے، لیکن حضور دا حسن اخلاق ݙیکھو، حسن ظن ݙیکھو، حضور دا اپݨے نال تے پرایاں نال پیار ݙیکھو، محبت ݙیکھو۔ حضور ݙٹھا، ہک دھی کھڑی ہے، دھی ہے تاں کافر دی، پر ہے تاں دھی۔ بولو، جیڑھا دھیاں دے ݙیندے وے سبحان اللہ۔ اوں موذی کوں سبحان اللہ دی ضرورت ہی نہیں، جیڑھا دھیاں دے حق مار تے پتراں کوں ݙیوے، جیڑھا ݙتی ٻیٹھے وے سبحان اللہ۔ حضور آکھیا، ایکوں اڳاں سݙو۔ رووݨ پئے ڳئی بچی۔ فرمایا، رو نہ اڳاں دھیا، رحمت للعالمین دی دربار ہے۔ ہائے ہائے۔ ٻولو تاں چا۔ اللہ حیاتی بخشی۔ اللہ حیاتی۔ رحمت للعالمین دا دربار ہے۔ چپ کر۔ خدمت کر پڑھدی ہووے کہ کیا پتہ کیا سلوک تھیندے۔ حضور ارشاد فرمایا، تیݙا بوچھݨ کائنی، دوپٹہ کائنی، اے گھن۔ کالی کملی ای پہلے اپݨا سر تاں کڄ چا۔ ہائے ہائے۔ ہائے ہائے ہائے۔ مرضی ہے سبحان اللہ دی۔ انصاف نہیں لڳی تاں نہیں ٻولے سبحان اللہ۔ سبحان اللہ۔ فرمایا، پہلے اپݨا سر کڄ۔ ڳالھ بات تیݙے نال بعد تھیسی۔ کہیں کولوں چادر نہیں منگوائی، بوچھݨ نہیں منگوایا، دوپٹہ نہیں منگوایا۔ قرینے چیک کرو، اپݨی کملی لہا ݙتی ہے، جیندیاں قسماں خدا قرآن وچ چاندا ٻیٹھا۔ او کالی کملی موٹے اوندے کول سٹے، فرمایا، پہلے اپݨا سر کڄ۔ او بیٹی نے، بچی نے، دھی نے اپݨا سر کڄیا۔ رووݨ پئے ڳئی۔ حضور فرمایا، چپ کر، پریشان نہ تھی، رو نہ، ݙس۔ سبحان اللہ۔ اڄ فیصلہ تیݙے اتے، جیڑھا کجھ توں چاہسیں، میں او کریساں۔ میݙی وی تاں دھی فاطمہ ہے پئی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ٻولو، جیڑھے میں کہ دھیاں دے نوکر ٻیٹھے وے ذرا سبحان اللہ۔ تیکوں کیا پتہ محمد دی بیٹی دی شان، محمد دی بیٹی دی عزت اور مقام۔ اللہ جیکوں جنتی عورتاں دا سردار بݨائے، اوندا ناں فاطمۃ الزہرا ہے۔ سبحان اللہ۔ حضور فرمائے، قیامت تک ہوسی جیں ویلے میݙی دھی پل صراط توں آسی۔ اللہ فرمیسی، ہک فرشتے کوں کھڑا تھی، او کھڑا تھیسی۔ اللہ فرمیسی، اعلان کر، جتنے کھڑے وے، اکھیں نوٹو، سر کوں جھکا، پل صراط توں حسین دی ماں دا گزر پیا تھی۔ اللہ، اللہ، اللہ۔ اے ڳالھ سمجھ اونکوں آندے جیڑھا دھیاں نال پیار کریندا ہو۔ سبحان اللہ۔ جیڑھا دھیاں نال محبت کریندا ہو۔ صحابہ تے رسا نہیں ݙٹھا۔ ساریاں کتاباں پھرولو، ساریاں کتاباں چاؤ۔ صحابہ تے رسا نہیں ݙٹھا۔ حضور دی دھی آوے تاں حضور ٻیٹھے رہوے نا، اذا دخلت فاطمۃ قام الیہا، سیدہ طیبہ جیں ویلے داخل تھیوے نا، حضور اپݨی دھی دی محبت وچ کھڑے تھی کھڑدے ہن۔ حضور فرمائے، سر کڄ۔ اپݨا سر کڄا۔ سرکار فرمائے، توں جیویں چاہسیں اونویں تھیسی، ݙس کیا چاہندیں؟ اوں حالی کلمہ کیوں نہیں پڑھیا؟ حاتم طائی دی دھی ہے، پیو ہی کافر ہے۔ اوں آکھیا سئیں، ٻیا تاں میں کجھ نہیں چاہندی، بس ایہو فرماؤ، اگر میکوں تساں چھوڑ ݙو، رحمت وچ کمی آ ویسی؟ آخری ڳالھ میں خطاب ختم ہے، جتنا دل کرے سبحان اللہ۔ اگر چھوڑ ݙو، مہربانی فرماؤ، تاں رحمت وچ کمی آ ویسی؟ حضور فرمایا، کمی تاں نہیں آندی، چلو توں آکھیں تاں چھوڑ ݙینے ہیں۔ حضور فرمایا، ایکوں آزاد کر ݙو۔ جی آزاد۔ حضور فرمایا، ایکوں چھوڑ ݙو، ایکوں مجمع چوں الگ کر ݙو، چھوڑ ݙو، ایکوں چھوڑ ݙتا ڳیا۔ سبحان اللہ۔ اوں آکھیا سئیں، میں ملک شام ویساں، سفر چیک کرو، کتنا سفر ہے، میرے کول سواری وی کائنی۔ جدوں تے میں سفر کر کے ونڄاں، نہ میرے کول سواری ہے حضور، نہ میرے کول سواری دا خرچہ ہے۔ سرکار فرمایا، میرے صحابہ، ایکوں اچھی سواری ݙو، ایندی سواری دا خرچہ ݙو۔ ول حضور فرمایا، اے دھی ہے، رستے اچ کیندے کولوں منگسی کھاسی، ہیندا ہی خرچہ ݙو۔ ہیندا ہی خرچہ ݙو۔ میں کہ کریمی چیک کرو حضور دی۔ حضور اوندا خرچہ، اوندی سواری دا خرچہ، اوندا خرچہ حضور ݙتا۔ حضور فرمایا، ونڄ۔ ہݨ توجہ کرنی اڳلی ڳالھ دے اتے۔ جیں ویلے پڄی نا ملک شام اپݨے بھرا دے کول، عدی اوندے بھرا دا ناں ہا۔ اوں آکھیا، مبارک ہووی، اڄ اوں نبی دے چہرے دی زیارت کر رہی ہاں، جیندیاں قسماں اللہ قرآن وچ چاتے۔ مگر پچھاں تھی ونڄ، ڳالھ نہ کر، نیڑے نہ لڳ پچھاں تھی۔ مگر اتنا غصہ، مگر کلمہ پڑھے یا خبردار تے کلمہ پڑھے، ہݨ میں تیکوں ختم کر ݙیساں۔ اوں آکھیا، کلمہ کیوں نہیں پڑھیا؟ سبحان اللہ۔ صبر کر، حال تاں سݨ، ڳالھ تاں سݨ۔ کہ کلمہ کیوں نہیں پڑھیا؟ وقت ہی نہیں ہے۔ سبحان اللہ۔ صحبت ہی ملی ہے، رفاقت ہی ملی ہے، نال ہی ٻیٹھی ہے۔ اے ݙس، اے کپڑا کیندا ہے؟ او آکھے، جیندے کولوں نفرت کریندے وے، ہوندی محبت ہے۔ سبحان اللہ۔ جیندے گلے کریندے وے، ہوندی محبت ہے۔ جیندے گلے شکوے کریندے وے، ݙینہہ رات پروپیگنڈے تے جیندے خلاف فساد کریندے وے، ہوندی محبت ہے۔ اے ہوندی کرم نوازی تھئی ہے۔ اے ہوں میرا سر کڄے۔ میں کیا، میں کلمہ پڑھے؟ میں کہا، کلمہ تاں میں کہیں نہیں پڑھیا۔ میں کہا، تیکوں وقت ملے، صحبت، رفاقت، ہر شے ملی ہے، پر تیں کلمہ کیوں نہیں پڑھیا؟ اوں آکھیا، میں کلمہ ہیں ڳالھوں نہیں پڑھیا، کلھے دل نہ کریندا، تیکوں گھنݨ آئی آں، رلے رو۔ میرا دل نہیں سی کیتا جو میرا بھرا قیامت والے ݙینہہ جہنمیاں دی صف وچ ہووے، میں جنتیاں دی صف وچ ہوواں۔ بھیݨی بھرا دا رشتہ کتنا پیارا ہے، کتنا عظیم ہے، کتنا پاک ہے، کتنا طاہر رشتہ ہے۔ میں نہیں چاہندی قیامت والے ݙینہہ توں جہنمیاں دی صف وچ ہوویں، میں جنتیاں دی صف وچ ہوواں۔ او آکھے، اچھی ونڄ، مدینے ونڄ تے بھاویں مکے، نہ تیݙے نال ڄلساں، نہ کلمہ پڑھساں، نہ اوندا آکھا منیساں۔ او جادوگر ہے، او آکھے، کلمہ پڑھ، بھاویں نہ پڑھ، لیکن ہک دفعہ ڄل میݙے نال، ݙیکھ سہی، حضور دا چہرہ کتنا سوہݨا ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ حضور دے ید اللہ والے ہتھ کتنے، سبحان اللہ۔ حضور ٻولیندے کتنا سوہݨے، حضور کھاندے کتنا سوہݨے۔ سبحان اللہ۔ حضور اٹھدے کیویں ہن، حضور دے چہرے چوں نور کیویں نکلدے۔ ہک دفعہ ڄل ݙیکھ سہی، اوندے بعد تیری مرضی، کلمہ پڑھیں تے بھاویں نہ پڑھیں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اے تھی سڳدا جیڑھا ہک دفعہ پیار نال حضور کوں ݙیکھیا تاں ول او کافر تاں رہندا ہی نہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ایں واسطے ابو جہل عکرمہ کوں روکی آیا ہا۔ لڳا، پتر، اے جادوگر ہے محمد، بھتریجا میرا، ایندے کول بچ تے رہویں۔ اوں ہک قاعدہ ݙسیا، قاعدہ۔ جٹ ٻیٹھے نے، میں تہاݙی ڳالھ جٹ ہاں۔ اوں آکھیا، اگر کݙہیں تیکوں رستے تے مل وی ونڄے، اگر اے تیݙے چہرے توں ݙیکھے، تیں نی ݙیکھݨا، تیں نظراں تلے کر تے لنگھ ونڄݨے۔ تیں نی ݙیکھݨا۔ اگر اوں تیکوں ݙٹھا تے ول تیں واپسی اوکوں تاں ݙٹھا، توں ول ڳیوں، اوندا بݨ ویسے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ٻولو تاں چا۔ چاند تارے ہی کیا دیکھتے رہ گئے، ان کو ارض و سما دیکھتے رہ گئے۔ اور جب سواری چلی تو جبرائیل امیں صورت نقش پا دیکھتے۔ اللہ، سبحان اللہ۔ او آکھیا، ایکوں بند کر بھائی۔ تیں نہیں ݙیکھݨا، او ݙیکھے تے بھاویں ݙیکھے۔ سبحان اللہ۔ اگر تیں ایندے چہرے تے ہک دفعہ ݙٹھا چا نا مسکرا تے، توں ول ڳیوں، توں کافر کائنا رہسیں، توں اوندا بݨ ویسیں۔ سبحان اللہ۔ او کوشش کرے پیو دی ڳالھ تے عمل کرے۔ سبحان اللہ۔ پر جیندی قسمت بدلی کھڑی ہووے۔ سبحان اللہ۔ ٻولو تاں سہی، جیڑھے فرید دے غلام ہوے، سبحان اللہ۔ سبحان اللہ۔ اچانک ہک جا کٹھے تھئن، تنگ ڳلی ہے۔ عکرمہ آندا پئے، حضور تشریف گھدی ویندن۔ سبحان اللہ۔ اچانک حادثہ ایہو سواں تھیا، ملاقات رستے اچ۔ پیو دی ڳالھ ذہن تے ہووے جو تیں نہیں ݙیکھݨا، حضور تاں پہلے اوکوں ݙیہدے آندے ہن۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ حضور تاں پہلے اوکوں ݙیہدے آندے ہن تے مسکراندے آندے ہن۔ اوں ݙٹھا نا، بھڄݨ پیا، اوں ݙٹھا پچھوں ڳلی تنگ ہے، ہݨ بھڄݨ دا راہ کائنی۔ کراس ہے ڳیا تے بالکل ایویں نالو نال جسم لڳدا پئے، ڳلی وی چھوٹی جئی، نہ ہݨ اڳاں دا نہ پچھاں دا۔ اچانک اوکوں حضور دے ایویں چہرے تے ایویں ہک نظر پئی، حضور تاں پہلے ہی ݙیہدے کھڑے ہن، دل دی دنیا بدلی ڳئی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ گھر ڳیا سدھا پیو دے کول، وڳیا ابا، اڄ جیڑھے کم توں رکے نا، اوہو کم تھی ڳئے۔ وڳے کیا تھئے؟ وڳے تیں آکھیا محمد کوں نہ ݙیکھیں، اڄ کیا کراں؟ ڳلی تنگ ہئی، محمد آندا پیا، میں ویندا پیا، کوشش ݙاڈھی کیتی بچݨ دی، پر بچ نہیں سڳیا۔ او آکھیا سدھی ݙس، تیں اوندے چہرے تے تاں کائنی ݙٹھا؟ سبحان اللہ۔ سبحان اللہ۔ تیں اوندے چہرے تے تاں نہیں ݙٹھا؟ او آکھیا ابا، او تاں رووݨا روندا ٻیٹھا۔ محمد میکوں ݙٹھے تے پر میں اوکوں ݙٹھے۔ او آکھیا توں ڳیوں۔ چھوڑ مدینہ تے بھڄ توں۔ سبحان اللہ۔ اور اگر اپݨی بقا چاہنے تاں بھڄ۔ سبحان اللہ۔ جتنا دور بھڄے ہا، پر جیندا یار دل نال لڳ ڳیا ہا، توڑے دھکڑے دھوڑے کھاندے۔ سبحان اللہ۔ تیݙے نام توں مفت نی کھاندی ہاں۔ تیݙے باندیاں دی میں باندڑی ہاں، ہن دردے کتیاں نال۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ حضور نال محبت رکھݨ والے مسلمانو۔ سبحان اللہ۔ تہاݙا ترے ترے ݙینہہ اتھاں آوݨ دا مقصد ہی کوئی ہے یا کوئی نہ؟ سبحان اللہ۔ یا آیا تے ڳیا۔ تساں کیا پاتے جھولی اچ؟ تساں ہدایت پاتی ہے، تساں رحمت پاتی ہے، تساں باوضو تھی تے حضور دے میلاد واسطے ٹائم کڈھے، آئے وے، لنگھے وے، ٻیٹھے وے، خدمات کیتے وے، وقت ݙتے وے۔ اے تہاݙی بخشش دی سند ہے۔ حضور فرمائے، میرے ذکر دا اگر کہیں کوں ہک لمحہ ہی مل ڳیا، اوندی 100 سال دی عبادت ہک پاسے، محمد دے ذکر اچ عاشق نال اور عشق مصطفیٰ نال باادب طریقے نال ٻاہوݨ دا ہک لمحہ ہک پاسے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہلے تاں اللہ حضور دی شان لکا تے بھیڄے۔ سبحان اللہ۔ امام بوصیری فرمایا، اللہ حضور دی شان لکا تے بھیڄے۔ سبحان اللہ۔ ہلے اللہ حضور دی شان کوں صحیح طرح کڈھیا ہی کائنی۔ سبحان اللہ۔ حضور دی شان کوں اللہ صحیح طرح بیان ہی نہیں فرمایا۔ سبحان اللہ۔ اللہ حضور کوں ہلے پردے اچ بھیڄے۔ پوشیدہ رخ چوں آمدی شور قیامت شد عیاں، بے پردہ گر آید بیروں سوزد ہمہ کون و مکاں۔ سبحان اللہ۔ عاشق آہدن، ہلے تاں پردے پا تے آئے وے، قیامت دی طرح شور پئے ڳئے۔ سبحان اللہ۔ ہلے تاں پردے پا تے آئے وے، جیڑھے ویلے آئے وے، دھم اتنی پئی ہے، قیامت دی طرح شور پئے ڳئے۔ اگر پردے نہ ہی ہوندے، ایویں آؤ ہا تاں ول کئی شے نہ رہندی ہئی، ہر شے سڑ تے سواہ تھی ونڄے ہا۔ ول کیڑھی شے ہے جیڑھی محمد دا حسن ݙیکھ تے برداشت کرے ہا؟ سبحان اللہ۔ انہیں یوسف کوں ݙٹھے نے انڳلیں کٹی کھڑے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ فقطعن أيديهن فقلن حاش لله ما هذا بشرا۔ یوسف کوں ݙیکھ تے انڳلیں کٹ ݙتونے۔ انہیں محمد کوں ݙیدھے نی، صرف ناں آ ونڄے، ممتاز قادری سمے اپݨے گردناں ہی قربان کر چھوڑے نے محمد دی۔ صرف ناں آ ونڄے، ناں عزت رسول دا۔ سبحان اللہ۔ صرف یا رسول اللہ دا نعرہ آ ونڄے۔ سبحان اللہ۔ صرف حضور دا ناں آ ونڄے، حضور دی عزت دی ڳالھ آ ونڄے، حضور دی عظمت دی ڳالھ آ ونڄے، حضور دے عزت دے پہرے داری دی ڳالھ۔ اتھاں حسن یوسف پہ کٹی مصر میں انگشت زنا، ادھر تیرے نام پہ سر کٹاتے ہیں مردان عرب۔ سبحان اللہ۔ حضور اݙے یوسف علیہ السلام دا چہرہ ہا، مصر دیاں عورتاں انڳلیں کٹ ٻیٹھیاں۔ اعلیٰ حضرت فرمایا، اݙے تہاݙا چہرہ نہیں، صرف تہاݙے ناں ونڄے، ہتھ نہیں کٹیندے، عاشق اپݨا گردن ہی قربان کر چھوڑے نے محمد۔ اڄ دا سبق ایہو سا ہے۔ اللہ تعالیٰ تہاݙی وی تے میری حاضری کوں قبول فرماوے۔ اللہ تعالیٰ الحاج حافظ محمد بخش عرف عرف مٹھا سئیں کوں اللہ صحت آلی لمبی زندگی ݙیوے، جیڑھے ہر سال عاشقاں کوں کٹھا کریندن، میلاد منیندن۔ اللہ مرد و خواتین سب دی خیر کرے۔